أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين أبدا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ئىلگىرىكى، ئەزىز قېرىنداشلار، ئىلگىرىكى دەرسلىرىمىزدە، سۆھبەتلىرىمىزدە ئىسلامدىكى سىياسىي قانۇن چۈشەنچىسى توغرىسىدا سۆھبەت بېرىپ ئۆتكەنمىز. ھەر بىر سىياسەت، قانۇن دۆلەتكە باغلىق بولغانلىقى ئۈچۈن، دۆلەتسىز سىياسەت، سىياسەتسىز دۆلەت بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن دۆلەت توغرىسىدا قىسقىغىنە كۈچىمىزنىڭ يېتىشىچە توختىلىپ ئۆتىمىز. ئومۇمىي قىلىپ ئېيتقاندا، دۆلەت ئاسمان، زېمىن، ئېنىڭ ئارىسىدىكى بارلىق نەرسىلەر دۆلەت. دۆلەت ئاللاھنىڭدۇر. يەر شارىغا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى خەلىپە قىلغانلىقى ۋە شۇنداقلا يەنە بىر ئايەتتە بەنى ئىسرائىل خەلقىنى ھەم يەر شارىدا خەلىپە قىلغانلىقىنى، شۇنداقلا بارلىق ئىنسانىيەتنى، هو الذي جعلكم خلائف في الأرض من بعدهم لننظر كيف تعملون. ئاللاھ شۇنداق قۇدرەتلىك زاتكى، ئۇ ئىنسانىيەت تارىخىدىن كېيىن، بەنى ئىسرائىل خەلقىدىن كېيىن سىلەرنى يەر شارىغا خەلىپە قىلدى. نېمىشقا خەلىپە قىلدى ئاللاھ؟ لننظر كيف تعملون. سىلەر قانداق ئەمەل قىلىسىلەر دەپ بىر سىناق سۈپىتىدە خەلىپە قىلىپ، يەر شارىغا ئىنسانىيەت تارىخىنى داۋاملاشتۇرىدىغان شەكىلدە قىلدى دېدى. ئۇنىڭ ئۈچۈن ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، يەر شارىدىكى ئىنسانلار ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يەر شارى دۆلىتىنىڭ بىر ئامانەتچىلىرى. بۇ دۆلەت بىر ئامانەت. ئۇنىڭ ئۈچۈن دۆلەت بايلىقنى دېيىشىمۇ مۇمكىن ئىنسانلار. ئۇنىڭ ئۈچۈن باي بولغان ئىنساننى دۆلەتمەن كىشى ئىكەن، دۆلەتمەن كىشى ئىدى دەيدۇ بەزىدە. دېمەك، بۇ ئايرى بىر ماۋزۇ. ئىنسانلار يەر شارىدا ئۆزىگە خاس قانۇن ئىنتىزاملارنى، سىياسەت تۈزۈملەرنى بېكىتىش ئارقىلىق دۆلەتلىرىنى قۇرىدۇ ۋە ئۇنىڭغا ئەگىشىپ تەرەققىي قىلىدۇ، تەرەققىي قىلدۇرىدۇ. بۇنداق دۆلەت دېگەن نېمە دېگەندە، دۆلەت دېگەن ئۈچ ئۇنسۇردىن تەركىب تاپقان نەرسىنى دۆلەت دېيىلىدۇ. بىرىنچىسى، مەخسۇس بىر مەلۇم يەر شارى جۇغراپىيىلىك ئورنى بار. ئۇ جۇغراپىيىلىك ئورۇننىڭ خەرىتىسى مەلۇم، چېگراسى مەلۇم ۋە ئۇ ئىككىنچىسى، ئۇ يەر شارىدا ياشايدىغان بىر خەلقنىڭ بولۇشى. شۇ جۇغراپىيىلىك ئورۇندا مۇستەقىل بولغان بىر خەلق ياشىشى. ئىككىنچىسى. ئۈچىنچىسى، ئۇ خەلقنى داۋاملىق قانۇن ئىنتىزام شەكلىدە تەرەققىي قىلدۇرىدىغان ھەر خىل سىياسىي مۇئەسسەسەلەرنىڭ بولۇشى، ئەسكەرىي مۇئەسسەسەلەرنىڭ بولۇشى، مەدەنىي مۇئەسسەسەلەرنىڭ بولۇشى ۋە ھاكىمىيەت بولۇشى، ئىجتىمائىي قانۇنلارنى بىر تەرەپ قىلىدىغان ئورۇنلارنىڭ بولۇشى، ئورگانلارنىڭ، ئىقتىسادىي، ئېكونومىيە جەھەتتە ئىنسانلارغا ۋاكالەتلىك قىلىدىغان ئىقتىسادىي ئورگانلارنىڭ بولۇشى. مانا بۇ، شۇ ئارقىلىق شۇ مەلۇم شەھەردە ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ئۆزئارا ئالاقىسى، ئۇلارنى تەرەققىي قىلدۇرۇش، گۈللەندۈرۈش ۋە ئۇلارنى ھەر بىر جەھەتتە يۇقىرىدىكىدەك كاپالەتكە ئىگە قىلىش خاراكتېرىگە ئىگە مۇشۇنداق مۇئەسسەسەلەردىن تەركىب تاپقان. بىرى زېمىن، ئىككىنچىسى خەلق، ئۈچىنچىسى شۇ خەلقنىڭ شۇ تۇرۇۋاتقان يەردىكى ھاياتىنى گۈللەندۈرىدىغان، ھاياتى بىلەن ئالاقىدار قانۇن ئىنتىزاملارنىڭ بولۇشى. مۇشۇ ئۈچ نەرسىنى دۆلەتنىڭ ئۇنسۇرلىرى دېيىلىدۇ. بۇ نەرسە مەۋجۇت بولغان بىر شارائىتتا يەردە دۆلەت تېپىلىدۇ. ئۇنى دۆلەت دېيىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دۆلەت بۈگۈنكى كۈندە ئىنسانلار ئارىسىدا بىر قانچە تۈرگە بۆلۈنگەن بولدى. دۆلەت تۈزۈمى، دۆلەت، ئۇنى باشقۇرۇش. مەسىلەن، ياۋروپا، ئامېرىكا ۋە باشقا يەرلەردە يولغا قويۇلغاندەك، مەسىلەن، دىنىي دۆلەت. دىنىي دۆلەت دېگىنى بارلىق دۆلەت ئىشلىرىنى قىلىشتا، مەسىلەن، شۇ دۆلەتتىكى چېركاۋلارغا ياكى مەبەتخانىلارغا، مەبەتخانىدىكى راھىب، روھبانلارغا مەسلىھەت سېلىش ئارقىلىق ئىش بېجىرىش. ئۇنىڭ ئۈچۈن ئۆز ۋاقتىدا ئامېرىكا ئافغانىستاننى ئۇرىدىغان چاغدا ھۇجۇمنى تەبىئىيكى شۇ يەردىكى مەبەتنىڭ ئۆزى بولغان راھىبتىن سوراپ، شۇنىڭ مەسلىھەتى بىلەن ئاندىن كېيىن ئۇردى. ۋە ئىنسانلارنىڭ ئىبادىتىنى، جەننەتكە كىرىش، كىرمەسلىكىنى يا بولمىسا بەختلىك بولۇش، بولماسلىقىنى شۇ دىنىي چېركاۋلارغا، راھىب، راھىبەلەرگە ئارتىش. ئۇنىڭغا مەلۇم بىر ۋاقىت، ھەپتىدە شەنبە كۈنى ياكى يەكشەنبە كۈنلۈكتىن ئىبارەت بىر زاماننى، ۋاقىتنى تاللاش. قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە دىن ئەرلىرى دەپ، رىجالۇددىن دەيدىغان، يەنى چېركاۋدا مەخسۇس ئىبادەت قىلىدىغان، باشقىلار سەككىز كۈندە بىر بارسا بولىدىغان، بارمىغانلارنىڭ خاتالىقلىرىنى، گۇناھلىرىنى ئۇلارنىڭ ئېيتىشىچە، ئۇلارنىڭ ئېتىقادى بويىچە تەڭرى ئالدىلىرىدا ئۇلار ئىستىغپار، مەغپىرەت تەلەپ قىلىدىغان مۇشۇنداق بىر تۈزۈم، قانۇن، بۇنى دىنىي دۆلەت دېيىلىدۇ. يەنە بىر دۆلەت مەۋجۇت بۈگۈنكى كۈندە دۇنيادا، ئۇ بولسىمۇ ئالمانىيە گۇرۇھى، ئۇ بولسىمۇ، مەسىلەن، دىن باشقا، دۆلەت باشقا. بۇ ئەسلىدە خىرىستىيانلاردىن كەلگەن بىر ئىدىيە. ئۆز ۋاقتىدىكى خىرىستىياننىڭ پەن تەتقىقاتچىلىرى، پەنگە يۈرۈش قىلغان ئىنسانلىرى بىلەن چېركاۋدىكى، مەبەتتىكى، ئىبادەتخانىدىكى ئىنسانلار ئوتتۇرىسىدىكى توقۇنۇش، مەسىلەن، يېڭىلىق ۋە كونىلىق توقۇنۇشى دېگەنگە ئوخشىغان. بىزنىڭ مۇسۇلمانلارغىمۇ سىڭدى بۇ نەرسە، زىيالىيلارغا مەسىلەن. پەن باشقا، دىن باشقا. پەننى يېڭىلىق، دىننى كونىلىق دەيدىغان. شۇلار ئوتتۇرىسىدىكى توقۇنۇش ھارپىسىدا كەلگەن نەرسە بۇ. ئەسلىدە دىن باشقا، دۆلەت باشقا. ئۇ ئىككى ئوتتۇرىسىدا توقۇنۇش ھاسىل بولغاندىن كېيىن، ئوتتۇرىدا نۇرغۇن ئىنسانلار، دىن ئادەملىرى بىلەن پەن ئادەملىرى ئوتتۇرىسىدا ئۆلۈمگە قانلىق ۋەقەلەرگە ئېلىپ بارغاندىن كېيىن، ئاندىن توغرا، بۇ دىننى دۆلەتتىن ئايرىۋەتمىسەك بولمايدىكەن دېگەن خاتا پىكىر، خاتا ئەقىل بىلەن ئوتتۇرىغا قويۇلغان بىر نىزام يەنى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلار ياشاۋاتقان كۆپىنچە دۆلەتلەر ھەم شۇ دۆلەت قانۇنىنى، شۇ نىزامنى، شۇ سىستېمىنى ئۆزىگە قانۇن قىلدى. بولسا، مەسىلەن، دۆلەت باشقا، دىن باشقا. دىن مەسچىتتە، ئىبادەتخانىلاردا، چېركاۋلاردا بولىدۇ. دۆلەت، ئىدارە، جەمئىيەت، بۇ قانۇن باشقا ئىدارىلاردا بولىدۇ دېگىنى. بۇ يۇقىرىدا دېگىنىمىزدەك خىرىستىيانلار تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان نەرسە. يەنە بىر دۆلەت ئېڭىدا مەدەنىيەت دۆلىتى دەيدىغان بىر كۆز قاراش ھەم مەۋجۇت. بۇمۇ ھەم دىنغا قارشى، ئىسلام دىنىغا قارشى ئۆزىنىڭ ئېڭىدا. مەدەنىيەت دۆلىتى دېگىنى، بۇ مەدەنىيەت دۆلىتى دېگەن، يەنى چاغداش بولغان، بۈگۈنكى كۈندە مۇشۇ دېموكراتىيە، ئالمانىيە، يەنى ئىنسانلار ئوتتۇرىغا قويغان قانۇن، ئىنتىزام، دۆلەت سىستېمىسىغا مۇۋاپىق بولغان بىر دۆلەت ياكى بولمىسا بۈگۈنكى كۈندىكى مودېل، مودا، ئىنسانلار ئوتتۇرىسىدىكى مودا دۆلىتىنى مەقسەت قىلىدۇ. بۇمۇ دىنغا قارشى مەسىلە. ئېنىڭ ئۈستىگە مەدەنىيەت دۆلىتى، شۇنىڭغا ئوخشاش مەدەنىيەتلىك نىكاھ، مەدەنىيەت سارىيى دېگەنگە ئوخشىغان نەرسىنى ئوتتۇرىغا قويىدۇ. ئەمەلىيەتتە ئۇ مەدەنىيەتتىن ئۇزاق. ئۇنىڭ تىلىدا مەدەنىيەت پەقەت تاشقى كۆرۈنۈشتىن ئىبارەت. ئەگەر بۇنىڭ دېگىنى بويىچە ئېلىپ ئېيتقاندا، بىر دىۋانە ئىچىرىپ، ئالىمىز شىم كەستۇندىن بىرنى، شۇنداقلا ئۇنىڭ قولىغا قىممەت سائەتتىن بىرنى تاقايمىز، تېلېفوندىن بىرنى بېرىمىز ۋە ئۇنىڭغا نىسبەتەن 5-10 مىڭ دوللارلىق ماشىنىدىن بىرنى ئالىمىز. شۇنىڭ بىلەن قارىدىكى ئۇ تېلېفوندىن بىرنى تۇتقۇزىمىز، گالستۇكنى تاقايمىز. قارىدىكى ئۇلارنىڭ نەزىرى بويىچە بۈگۈنكى كۈندىكى مەدەنىيەت دۆلىتى، مەدەنىيەت تالاقى، مەدەنىيەت ئۆيلىنىشى، مەدەنىيەتلىك توي قىلىش دېگەنگە ئوخشىغان نەرسىلەرگە قارىساق، يۇقىرىدىكىدەك بىر قانچە دوللارنى خەجلەش ئارقىلىق گالستۇكنى تاقاپ، شىم كەستۇننى چىرايلىق كىيدۈرۈپ، ساقاللىرىنى قىرىپ، سائەتنى تاقاپ، ماشىنىدىن بىرنى بەرسەك، مىنسە، ئۇ مەدەنىيەتلىك ئىنسان. گەرچە ئۇ ئېنىڭ ئىچكى دۇنياسىدا زەھەر، چايانلىق، ۋەھشىيلىك، قانخورلۇق، قاتىللىق، ئىنسانلارنى ئالداش ۋە ئالدىتىش، يالغانچىلىق قىلىش، دۇنيادا يەر شارىدا ئىنسانلار جەمئىيىتىنى بۇلغاش، ئىنسانلار جەمئىيىتى بۇزۇقچىلىق تارقىتىش بولسىمۇ ياكى شۇنداق قىلىۋاتقان ئادەم بولسىمۇ، بۈگۈنكى كۈندىكى ئىنسانلارنىڭ مەدەنىيەت چۈشەنچىسى ئۇنىڭدىن ئىبارەت. ئەمما ئىسلامدا ئەلۋەتتىكى، مەدەنىيەت ئىنسانلارنىڭ ئىچكى دۇنياسىغا، قەلبىگە، مەنىۋىيەت دۇنياسىغا، شۇنداقلا ئىلىم-مەرىپەتكە، مەدەنىيەتكە، ئىلىم-مەرىپەتكە ئۈستىگە قۇرۇلغان نەرسىنى مەدەنىيەت دېيىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە مەدەنىيەت، مەدىنە دېگىنىمىزدە باشقا ئۇلارنىڭ كەمتۈك كېسىۋېتىلگەن مەدەنىيەتلىرىنى ياكى مەدەنىيەت ئۇقۇمىنى، مەدەنىيەت پىكرىنى ئەسلا، ئەسلا قوبۇل قىلالمايمىز. يۇقىرىدا دېگەندەك. ئەمما ئىسلامدىكى مەدەنىيەت نېمە؟ بىز قوبۇل قىلىدىغان مەدەنىيەت دۆلىتى ياكى مەدەنىي دۆلەت قايسى دېگەندە، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوتتۇرىغا قويغان بىر دۆلەت، مەدىنە مۇنەۋۋەرە دۆلىتى. ئۇ بولسىمۇ، مەسىلەن، يالغانچىلارنى راستچىللىققا ئۆرۈگەن، قاراقچىلارنى ئابىدلارغا ئۆرۈگەن، ۋەھشىي ئىنسانلارنى، ئۆزىنىڭ قىزلىرىنى تىرىك كۆمىدىغان ئىنسانلارنى ئۇ ۋەھشىيلىكتىن مەرھەمەت ئىنسانىغا ئايلاندۇرغان، شۇنداقلا ئۆزىنىڭ نېمە ئىش قىلىشىنى بىلمەيدىغان پاتىچى بىر ئەرەب خەلقىنى ئىنسانىيەت دۇنياسىغا مەدەنىيەت ئۆگىتىدىغان، مەدەنىيەتنى ئۇنىڭدىن ئۆگىنىدىغان ھالەتكە كەلتۈرگەن مەدىنە ئىسلام دۆلىتىنى بىز دۆلەت دەپ ئېتىراپ قىلىمىز. ئۇ بولسىمۇ، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەدىنە مۇنەۋۋەرە دۆلىتى. مەدىنە دېگىنى مەدەنىيەتتىن چىققان. دىن، مەدائىن، مەدەنىيەت ھەممىسى بىر لۇغەت بولۇپ، مەدەنىيەت دېگىنى شۇنداق بىر جەمئىيەت، شۇنداق بىر ئىنسانكى، مەدەنىيەتلىك ئىنسان ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ھەم بىلىدىغان، ئەتراپىدىكىنىڭ مەسئۇلىيىتىنى ھەم بىلىدىغان، باشقا ئىنسانلارنىڭ مەسئۇلىيىتىنى بىلىدىغان، كائىناتنىڭ، تەبىئەتنىڭ، ئەتراپىنىڭ، قوشنىلىرىنىڭ مەسئۇلىيىتىنى بىلىدىغان، بىلىپلام قالماستىن، شۇنىڭ ئۆز مەسئۇلىيىتىنى ئادا قىلالايدىغان بىر ئىنساننى مەدەنىيەتلىك ئىنسان دەيمىز. ئۇنىڭ ئۈچۈن ئەرەب تىلىدا دەييان دەيدۇ، ھاكىمىيەت، قانۇن، ھەق-ھوقۇق بىلەن شۇغۇللىنىدىغان ئىنسانلار. يەنى باشقىلارنىڭ ھەق-ھوقۇقلىرىنى ئۆز جايىغا ئەكېلىش ئارقىلىق ھاكىمىيەت سۈرگۈزىدىغان، ھاكىمىيەت بېرەلەيدىغان كىشىنى دەييان دەيدۇ. ئۇنداقتا بىر دۆلەت مەدەنىيەت دۆلىتى بولماقچى بولسا، مەدەنىي دۆلەت بولماقچى بولسا، ئۆزىنىڭ ئاللا ئالدىدىكى مەسئۇلىيىتىنى، ئۆزىنىڭ ئىنسان ئالدىدىكى مەسئۇلىيىتىنى، ئۆزىنىڭ دۆلەت ئالدىدىكى مەسئۇلىيىتىنى، ئۆزىنىڭ قوشنىسى ئالدىدىكى مەسئۇلىيىتىنى، بەلكى ئۆزىنىڭ ئىنسانىيەت ئالدىدىكى مەسئۇلىيىتىنىلا ئەمەس، بەلكى تەبىئەت، تاغ ئالدىدىكى، كۆكتات ئالدىدىكى، كائىنات ئالدىدىكى، ھايۋاناتلار ئالدىدىكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىش ئارقىلىق شۇ نەرسىلەرنىڭ ھېچ بىرسىنىڭ ھەق-ھوقۇقلىرىغا تەسىر يەتكۈزمەيدىغان، ھەق-ھوقۇقلىرىغا دەپسەندە قىلمايدىغان، تاجاۋۇز قىلمايدىغان، ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ئۆزى تونۇيدىغان مانا مۇشۇنداق بىر جەمئىيەت، شەخس، دۆلەت بولسا مەدەنىيەت دۆلىتى. ھېسابلىنىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر ھەدىسى بىلەن شەرھلىيەلىشىمىز مۇمكىن. مۇئمىن مۇسۇلماننى ياكى ئىماننى تەرىپ قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، الإيمان بضع وسبعون شعبة، فأعلاها لا إله إلا الله محمد رسول الله، وأدناها إماطة الأذى عن طريق المسلمين. ئىمان 70 نەچچە شاخچىدۇر. ئۇنىڭ ئەڭ ئۈستىنى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللاھدۇر. ئەڭ تۆۋىنى يولدىكى ئازارنى ئېلىۋېتىشتۇر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇنداقتا ئىماننىڭ ئەڭ تۈپ يىلتىزى ئەقىدە، مۇئامىلە، ئەدەپ-ئەخلاق. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىنىڭ ئوتتۇرىغا قويغان نەرسىسى مەدەنىيەتتۇر. يەنى نېمىدۇر ئۇ؟ ئەقىدىدە تەۋھىد. تەۋھىد نېمە؟ ئىنسانلار قۇلغا قۇل بولماسلىق، قۇلنى قۇل قىلماسلىق، ھەر بىر قۇل، ئىنساندىن ئىبارەت قۇل، قۇل بولۇشقا لايىق بولغان ئاللاھقا قۇلچىلىق قىلىش. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، ئىسلام، ئىمان بىر ھۆرىيەت، ئىمان بىر مەدەنىيەت، ئىمان بىر مەدەنىيەت شەخس، مەدەنىيەت، ئىمان دۆلىتى، مەدەنىيەت دۆلىتى دېيىشكە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەڭ تۆۋىنى نېمە دېگەندە، ئەڭ تۆۋىنى يولغا ئىنسانلارغا ئازار بېرىدىغان نەرسىنى يوقىتىۋېتىش. يەنى يولغا بىر مۆمىن مۇسۇلمان ئەگەر بۇ ھەدىسنى چۈشەنگىنىدە يولغا ئىنسانلار ماڭىدىغان يولغا تاش تاشلىماسلىق، تىكەنلەرنى تاشلىماسلىق، ھېچ تۈكۈرمەسلىك، يا بولمىسا، ئەدەپسىزلەرچە ئىنسانلارغا ئازار بېرىدىغان ئاۋازىنى كۆتەرمەسلىك، ۋارقىرىماسلىق، يەنى دېمەك باشقىلارنى راھەتسىز قىلماسلىق. مانا بۇ 1400 يىل بۇرۇن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىمانغا چېتىش ئارقىلىق ئىنسانلارغا ئۆگەتكەن بىر مەدەنىيەت ئۇقۇمى. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە، من ينفع الناس، خير الناس من ينفع الناس، شر الناس من يضر الناس. ئىنسانلارنىڭ ئەڭ ياخشىسى ئىنسانلارغا مەنپەئەت يەتكۈزگىنى، ئىنسانلارنىڭ ئەڭ يامىنى ئىنسانلارغا زەرەر يەتكۈزگىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەسىلەن، مۇشۇ ئىككى دەرەخنى يېگەن ئىنسانلار مەسچىتىمىزگە يېقىن كەلمىسۇن. قايسى ئىككى دەرەخ ئۇ؟ بىرى سامساق، بىرى پىياز. نېمە ئۈچۈن؟ مەسچىت ئىنسانلارنىڭ توپلىنىدىغان، بىر يەرگە كېلىدىغان، ئىنسانلارنىڭ ئۇچرىشىدىغان يېرى بولغانلىقى ئۈچۈن، نامازغا كىرگەن ۋاقتىمىزدا سەپ-سەپتە بىرگە تۇرىدۇ. ئىنسانلار بىرسى-بىرسى بىلەن يېقىنلىشىدۇ. ئەنىڭدىن كېيىن ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا دەپ ئىككى يانغا سالام قىلغان، سالام بەرگەن ۋاقتىمىزدا ياكى بىرسى-بىرسىگە قاراپ گەپ قىلغان ۋاقتىمىزدا ئاغزىدىن چىققان سامساق بىلەن پىيازنىڭ پۇرىقى باشقىلارغا ئازار بەرمىسۇن دېيىلگەنلىكى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ نەرسىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئىسلامدا ئىنسانلارغا مەنپەئەت يەتكۈزگەنلىك ئەڭ ياخشى ئىنسان، ئىنساننىڭ ياخشىسى، ئىنسانلارغا زەرەر يەتكۈزگەنلىك ئەڭ ئىنساننىڭ يامىنى دېگۈلۈك. ھەتتاكى قۇرئاندا ئاۋازىمىزنىمۇ كۆتەرمەسلىكنى ئىسلام ئوتتۇرىغا قويغانلىق. إن أنكر الأصوات لصوت الحمير. ئاۋازلارنىڭ ئەڭ يوغىنى، ئاۋازلارنىڭ ئەڭ يامانراقى، ئاۋازلارنىڭ ئەڭ يىرگىنچلىكى ئېشەكنىڭ ئاۋازى دەپ. يەنى دېمەك، واخفض من صوتك دەپ ئايەت ھەم مەۋجۇت. گەپ قىلغان ۋاقتىمىزدا، ئىنسانلارغا مۇئامىلە قىلغان ۋاقتىمىزدا ئاۋازىڭنى كۆتەر دەپ. شۇنداقلا ئىنسانلارغا مۇئامىلە قىلغان ۋاقتىمىزدا تەبەسسۇم بىلەن ئوچۇق چىراي ئېچىپ قىلىشنىڭ ئۆزى بىر سەدىقە دېگۈلۈك. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، بىزنىڭ ئېتىراپ قىلىدىغان دۆلىتىمىز قانداقتۇر بۈگۈنكى كۈندىكى ئىنسانلار ئوتتۇرىغا قويغان مەدەنىيەتلىك ئىنسانلار ياكى مەدەنىيەتلىك توي ياكى مەدەنىيەتلىك نىكاھ ياكى مەدەنىيەتلىك بىر جەمئىيەت دېگىنىدە ھەپ ئۇلارنىڭ تېشى پال-پال، ئىچى غال-غال. ئىپپەتسىزلىككە تەرغىب قىلىدىغان، نومۇسسىزلىققا تەرغىب قىلىدىغان، ئالدامچىلىققا تەرغىب قىلىدىغان، ۋەھشىيلىككە، يامانلىققا تەرغىب قىلىدىغان بىر مەدەنىيەت، مەدەنىيەت ئۇقۇمى بولماقتا. ئەمەلىيەتتە ئىسلام ئەنىڭ قارشىسىچە، يۇقىرىدا دېگىنىمىزدەك، ئىنسانلارنى ھەقىقىي مەناسى بىلەن، ئىچىمۇ ئوخشاش، تېشىمۇ ئوخشاش. تېشى قانداق بولغان بولسا، ئىچى ئوخشاش بولىدىغان. ئىچى قانداق بولغان بولسا، تېشى شۇنىڭ بىلەن ئوخشاش بولىدىغان بىر مەدەنىيەتلىك ئىنسان، مەدەنىيەتلىك جەمئىيەت، مەدەنىيەتلىك دۆلەتكە تەرغىب قىلىدۇ. يەنى دېمەك، يۇقىرىدا دېگىنىمىزدەك، بىزنىڭ ئېتىراپ قىلىدىغان دۆلىتىمىز ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرۇپ چىققان ۋە ئىنسانلارغا نەمۇنە قىلىپ قويۇپ كەتكەن مەدىنە دۆلىتى دېگىنىمىز، ئەنە شۇنداق بىر مەدەنىيەتلىك، ھەر ئىنسان ئۆزىنى بىلىدىغان، ئۆزگىنى بىلىدىغان، ئۆزىنىڭ ھەققىنى بىلىدىغان، ئۆزىنىڭ ئۆزگىنىڭ ھەققىنى ھەم بىلىدىغان، ھەتتاكى گەپ-سۆز قىلغاندا، قەدەم باسقاندا، يېگەندە، ئىچكەندە دىققەت بىلەن مۇئامىلە قىلىدىغان مانا مۇشۇنداق بىر جەمئىيەت، ئىنسان، پەرد. ئېنىڭدىن كېيىن تەربىيەلىمەك، ئۇ ئىنساندىن جەمئىيەت، ئۇ ئىنساندىن دۆلەت. تام پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قۇرغان دۆلىتى مانا شۇنىڭدىن ئىبارەت. شۇڭا بىز دۆلەت دېگىنىمىزدە مەدەنىيەتلىك دۆلەت، قانداقتۇر بۈگۈنكى كۈندىكى ئىنسانلار ئوتتۇرىغا قويغان پەقەت تاشقى كۆرۈنۈشىگىلا قاراپ، تاشقى كۆرۈنۈشىگىمۇ قارىغىلى بولمايدۇ تېخى ئۇنىڭ ئۈستىگە. ئەمما ئىچكى دۇنياسى بىلەن ھېسابلاشمايدىغان، تاشقى شەكلىگە قاراپ، ئىچكى دۇنياسىدىكى قەلبىگە، ئېنىڭ ۋىجدانىغا، ئىرادىسىگە، ئىلمىي مەدەنىيىتىگە، قابىلىيىتىگە قاراپ، مەدىنە مەدەنىيەت دېمەستىن، شەكلىگە قاراپ، مەدىنە مەدەنىيەت دۆلىتى ياكى دۆلەت دەيدىغان مۇنداق بىر دۆلەتنى ئىسلام ئاساسىي ئېتىراپ قىلمايدۇ. ئۇنداقتا ئىسلام دۆلىتى دېگەن نېمە دېگەندە، ئىسلام دۆلىتى دېگەن، ئىسلام دۆلىتى ئۆزىنىڭ ئومۇمىي ۋە خۇسۇسىي، ئىچكى ۋە تاشقى ئەمەلىي ھەرىكەتلىرىنىڭ ھەممىسىدە ئىلگىرى بىز ئوتتۇرىغا قويغان ئىماننى ئاساس قىلغان بىر شەكىلدە، يەنى ئەقىدىدە تەۋھىد، ھۆرىيەت ۋە مۇئامىلىدە ئەدلى-ئادالەت بەرپا قىلىش ئۈچۈن تىرىشقان ۋە شۇنى قانۇن، نىزام، سىستېما قىلغان بىر دۆلەت. تەلىم-تەربىيە جەھەتتە، قانۇن جەھەتتە، ئەقىدە جەھەتتە ئىسلام قانۇنىنى قانۇن قىلغان بىر دۆلەت، ئەلۋەتتىكى، ئۇ ئىسلام دۆلىتى دېيىلىشى مۇمكىن. ئەمما ئىلگىرىكى سۆزلەنگەن، مەسىلەن، ئەقىدىدە ئىسلام ئەقىدىسى ئىكەن، ئەمما مۇئامىلىدە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ مۇئامىلىسى، ئوتتۇرىغا قويغان مۇئامىلىسى يوق ئىكەن. ئۇ ھەم ئىسلام دۆلىتى بولمايدۇ. بىر ئادەم، بىر دۆلەت قانۇنى، قۇرئان قانۇنى، ئىسلام قانۇنى بويىچە دەپ دەۋا قىلغان بولسىمۇ، ئەخلاقىي جەھەتتە، مۇئامىلە جەھەتتە، ئىقتىسادىي جەھەتتە، تىجارەت جەھەتتە، ئەسكەرىي جەھەتتە ھەممە نەرسىسى ئىسلامغا، قۇرئانغا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ تارىخىي سىرەتلىرىگە ماسلاشقان بولسا، ئىسلام دۆلىتى ئاتىلىدۇ. ئەگەر بىر دۆلەت، مەسىلەن دېگەندەك، ئەقىدە جەھەتتە چوڭقۇر ئىسلامغا ماسلىشىپتۇ، ئەمما ئەسكەرىي جەھەتتە ماسلاشماپتۇ، سىياسىي جەھەتتە ماسلاشماپتۇ. بىر دۆلەت سىياسىي جەھەتتە ماسلىشىپتۇ، تاشقى مۇئامىلە جەھەتتە ماسلاشماپتۇ. بىر دۆلەت تاشقى مۇئامىلە جەھەتتە ناھايىتى ياخشى بوپتۇ، ئەمما سىياسەت جەھەتتە ماسلاشماپتۇ. بىر دۆلەت سىياسىي جەھەتتە، مۇئامىلە جەھەتتە ياخشى بوپتۇ، ئەسكەرىي جەھەتتە قوغدايدىغان قۇۋۋىتى يوق. بۇنداق شارائىتتا ھەم ئۇ ئىسلام دۆلىتى دېيىلمەيدۇ، ئىسلام دۆلىتى ئاتالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىسلام دۆلىتى دېگەن ئومۇمىي جەھەتتە، خۇسۇسىي جەھەتتە، ئىچكى ۋە تاشقى جەھەتتە، تەلىم-تەربىيە جەھەتتە، قانۇن سىستېما جەھەتتە، نىزام جەھەتتە ۋە پەزىلەت جەھەتتە، ئەدەپ-ئەخلاق جەھەتتە، مۇئامىلە جەھەتتە، سىياسەت جەھەتتە، ئەسكەرىي جەھەتلەرنىڭ ئۆزىدە ھەممىسى ئىلگىرى ئوتتۇرىغا قويغان ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە نەمۇنە قىلىپ كەتكەن مەدىنە ئىسلام دۆلىتىگە ئۇيغۇن، مۇۋاپىق شەكىلدە بولغان بولسا، يەنى ئۇ بىز بۈگۈن ئېنى ئىرادە قىلىۋاتقان، ئېنى خالاۋاتقان، بەلكى ئېنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن قانلار، ماللار، تەرلەر بېرىۋاتقان، ئېنىڭ يولىدا جىھاد ۋە ئىنقىلاب، جىھاد قىلىۋاتقان، غازات قىلىۋاتقان دۆلەت بۇ. ئاللانىڭ ئىزنى بىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دۆلەتنى بىزگە كۆرۈشكە، قۇرۇشقا، ئەنە شۇ مەدىنە ئىسلام دۆلىتىنى يېڭىلاشقا، ئۆرۈلۈپ كەتكەن ئۇ دۆلەتنى بارلىققا كەلتۈرۈشكە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇۋەپپەق قىلسۇن. شۇ. ئەمما ئېنىڭدىن تاشقىرى، يا سىياسىي جەھەتتە، يا ئەقىدە جەھەتتە، يا ئىقتىسادىي جەھەتتە، يا ئەسكەرىي جەھەتتە، يا ئەدەپ-ئەخلاق جەھەتتە، يا مۇئامىلە جەھەتتە، ئەدلى-ئادالەت جەھەتتە، ياكى ھەق-ھوقۇق جەھەتتە ئېنىڭدىن تاشقىرى چىقىپ كەتكەن دۆلەت ئىسلام دۆلىتى دېيىلمەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بىزگە مەدىنە ئىسلام دۆلىتىگە ئوخشاش ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەنھەجى، ئۇلۇغ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەقىدىسى، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۆلىتىنىڭ سىياسىتى، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سىياسىي ئەسكىرىي تۈزۈمى، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەدەپ-ئەخلاق مۇئامىلە تۈزۈمى قاتارلىق مۇشۇ جەھەتلەرنىڭ ھەممىسىنى كامالەتكە يەتكۈزگەن بىر دۆلەتنى قولغا كەلتۈرۈشكە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇۋەپپەق قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دېگەن سۆزلىرىمىز بىلەن ھەممە مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا مەنپەئەت بەرسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.